السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہو؟ امید کرنا سارے دوست ٹھیک ہو۔ میں وی تہاݙے بھرا دعا نال ٹھیک ہاں۔ اڄ سئیں اساں ڳئے ودے ہیں پکنک تے، پکنک منیندے ودے ہیں، دوست ہی رلے ہن تے اساں آکھیا اڄ ویڈیو بݨا تے دوستاں نال شیئر کروں۔ آپ اسیں چلدے پئے ہیں دوستاں کول، اتھاں تہاکوں دوستاں نال ملاقات کروینے ہیں، ول جیڑھا نا اڳاں چلدے ہیں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہے؟ امید کرنا سارے دوست ٹھیک ہی ہوسن۔ میں وی تہاݙے بھرا دعا نال ٹھیک ہاں۔ اساں سئیں اڄ ڳئے ودے ہیں پکنک مناوݨ۔ اڄ دا عید دا اتھیں تریجھا ݙینہہ۔ تے دوست ہن ساݙے نال، طاہر پرنس وی ہے، ٻئے دوست وی ہن، انہاں نال وی تہاݙی گپ شپ کرینے ہیں تے آپ وی گپ شپ کریسوں۔ اے سئیں پہلے تہاکوں طاہر بھائی نال گپ شپ کروینے ہیں۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے سئیں؟ ندیم بھائی ٹھیک ہیوے، خوش ہیوے سئیں، راضی ہیوے؟ اڄ عید دا ماشاءاللہ تریجھا ݙینہوار ہے سئیں، اور اڄ جیڑھے نا ساݙے کئی بھرا نے دعوت کیتی ہے، انہاں آکھیا سئیں اڄ پکنک دی۔ سپیشل جیڑھی نا تہاکوں دعوت ہے، تساں ساݙے علاقے چ آؤ، تساں ساݙے اتھاں ویڈیو وی بݨاؤ تے ساݙی تھوڑی جہی دعوت وی قبول کرو سئیں۔ انہاں دے سئیں اڄ آئے ٻیٹھے علی صاحب دربار دے نال، اتھاں کنے جاہ ہے سئیں۔ اتھاں کیا ناں ہے سئیں؟ کیڑھی جاہ دا ناں ہے؟ ست صحاب۔ ست صحاب سئیں۔ اتھاں کنے آئے ٻیٹھے ہیں تے اڄ جیڑھی ساݙی خصوصی ہک دعوت کیتی، اے ساݙے جنہاں ساکوں دعوت کیتی ہے، اے بھائی ہن، اپݨا ناں ݙسو سئیں بھائی۔ محمد ظفر اقبال۔ ہاں، سئیں، انہاں دا ناں سݨ گھدے وے، اے ٹک ٹاک اسٹار ہن۔ اقبال ہے سئیں دا ناں۔ علاقے دے وچ انہاں دا ناں ہے اور اے بڑی محنت کریندن اور اے زمینداراں دا کم ہی کریندن، انہاں دا کماند وی ہے۔ تے سئیں ٻیا کیا ہے؟ ٻیا ݙسو نا، شرماندے بڑے، کیا کیا ہے تہاݙا؟ انہاں دی گندم وی ہے سئیں، اے امب وی ہن انہاں دے۔ تھوڑی دیر بعد امب دی ویڈیو بݨیسوں، او تہاکوں ݙکھیسوں۔ حالی امب آئے کائنی تے بھائی ہوراں دے امب پہلے تیار تھی ڳئے۔ اے سپیشل ساݙے واسطے پہلے چلے ڳئے۔ سپیشل جیڑھے نا بھائی جی، ساݙے واسطے انہاں نے اڄ آکھیا تہاکوں امب وی کھواؤں تے تہاکوں اپݨے علاقے دا ماحول وی ݙکھاؤں تے اتھاں تے ویڈیو وی بݨاؤں۔ بقایا تہاکوں اللہ خوش رکھے، بڑی تساں ساݙی سپورٹ کریندے وے بھائی جان۔ تے ٻئے جیڑھے ساݙے نال اڄ یوٹیوب تے جیڑھے ٻہوں وݙے ساݙے علاقے دے ٻہوں ہی اچھے یوٹیوبر ہن، جیڑھے بڑی محنت کریندے ہن، بڑے علاقے دے وچ ناں ہے انہاں دا، اور اساں انہاں کوں سینئر سمجھدے ہیں اور تہہ دلوں انہاں دی عزت وی کریندے ہیں۔ اللہ انہاں کوں خوش رکھے، اللہ پاک تہاکوں وی خوش رکھے۔ پہلے جیڑھے یوٹیوبر ہن سئیں، انہاں دا ناں ہے سئیں علی۔ اور سئیں ہݨ بھائی جان تہاکوں ظفر اقبال نال اوندی گپ شپ وی سݨویندے ہیں تے انہاں نال ملویندے وی ہیں۔ اے ٻہوں تہہ دلوں ہر بندے دی عزت کریندے ہن، جیڑھا وی بھرا آندے نا، عزت بڑی کریندے ہن۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ اے ہݨ انہاں نال گپ شپ کرو تساں، ݙسو سئیں ہݨ بھائی جان ہݨ۔ ظفر بھائی، تساں کوئی دوستاں کوں پیغام ݙیوݨا پسند کریسو؟ جی ہاں سئیں۔ ݙسو۔ یار، تساں سݨاؤ، ٹھیک ہے بھائی؟ ٹھیک، الحمدللہ، توں سݨا۔ ٹھیک ہے۔ اور مزے لڳے پئے نا۔ بھائی جان، تہاکوں مزے دی ڳالھ ݙساں کہ اے پہلوان وی ہن بھائی جان، اے پہلوانی وی کریندن۔ بھراواں کوں ذرا ڈولا ݙکھا، انہاں دا ڈولا ہی ݙیکھ گھنو سئیں بھائی جان۔ اے پہلوانی کریندن، علاقے دے وچ انہاں دا ناں ہے ظفر اقبال دا۔ یوٹیوب تے تساں سرچ مار سڳدے وے۔ یوٹیوب تے ناں سئیں انہاں دا، ٹک ٹاک۔ ہاں، ٹک ٹاک تے وی انہاں دے سرچ مار سڳدے، I D دے ناں ݙسو سئیں۔ I D یاد کائنی۔ اے ظفر اقبال دے ناں دی ہے سئیں انہاں دی I D. اے شرماندے ٻہوں ہن تے عزت بڑی کریندے نے۔ شعر سݨاؤ سئیں، اڳے۔ شعر سݨاؤ سئیں۔ شعر اڳے۔ چپ چپ وچ بندہ ٻہوں لڳدا ہے، کندھاں کوں ایویں چھو لڳدا ہے، نی ویندا نیکی ملدی، چوکھا زور لڳدا ہے۔ جیویں کھڑ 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 کھڑ۔ کٹی نا، بھرا دا انعام بݨنے۔ اے سئیں ݙو، ترے، چار، اے 500 روپیہ۔ اے بھرا کوں، اے جیڑھا ݙوہڑا سݨایا سی نا، اے بھرا کوں عیدی ملدا پیا اے۔ اے گھن گھن ول ول۔ گھن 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 گھن۔ اے سئیں بھرا کوں عیدی ݙتی آپ 500۔ بس۔ مہربانی سئیں۔ السلام علیکم سئیں، کیا حال ہے سوہݨا؟ ٹھیک ہے سئیں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں۔ کیا کریندا ٻیٹھیں؟ بھائی مرغی بݨویندے پئے سے۔ اچھا۔ جی ہاں۔ مہماناں دی خدمت تھیسی اڄ؟ جی ہاں سئیں، جی ہاں، بالکل۔ ٹھیک ہے سئیں، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ راشد سئیں، کیا حال ہے؟ الحمدللہ سئیں، سرائیکی کاکا سئیں، تساں سݨاؤ، ٹھیک ہے؟ ٹھیک سئیں، الحمدللہ، دعا۔ بس سئیں والے ہݨ سنگت نے جیڑھا ہے نا ڈپٹی ݙے ݙتی ہے ساکوں، جو بھئی گوشت بݨاؤ ذرا ایکوں بہترین کر تے، بوٹی ساکوں جیڑھا ہے نا قصائی نے وݙی وݙی بݨا ݙتی ہے۔ جدے پتے دیگاں پکیندے پن، کوئی ولیمہ کریندے پن۔ اے سئیں، تساں انہاں کوں آکھو نا بھئی اساں جیڑھا نا ناڑ ناڑ کیتی ہے یار، انہاں دی سݨی نہیں، او آپ فون تے لڳے ڳئے معشوق نال۔ اے سئیں، انہاں کہ عید دا موقع ہے نا، انہاں کوں رش ہوسی۔ بس ول او اساں کوں ݙاڈھا آکھے یار، چھوٹی چھوٹی کریں، اساں جیڑھا ہے نا ہانڈی پکاوݨی ہے۔ اوں جیڑھا ہے نا دیگاں والا حساب لا ݙتے۔ اذان بھائی، تساں سݨاؤ، تساں ٹھیک ہے وے؟ ٹھیک ہے، اللہ دی رحمت، تساں سݨاؤ۔ شکر ہے الحمدللہ، طبیعت صحت ٹھیک ہے تہاݙی؟ بہترین۔ اڄ سئیں کتھاں دعوت کھاوݨ آئے وے، کیڑھے علاقے اچ؟ اے سئیں اڄ دوست آندے پئے ہن تے تساں وی آندے پئے ہو، اڄ اساں تہاݙے واسطے اہتمام کریندے پئے ہیں۔ اچھا۔ تے اڄ اساں تہاکوں جیڑھا کھویسوں، چکن جیڑھا کھویسوں، اوندی ریسیپی دا ہے پیپر اچ۔ پیپر جیلے او بݨیسو تاں ول آپاں ویڈیو بݨیسوں نا۔ او تاں تہاکوں ݙساؤں تاں سہی، جیں ویلے اساں بݨیسوں تساں ویڈیو بݨا گھننا ہے۔ تے اساں اپݨے ویوراں کوں ݙکھیسوں، انشاءاللہ انہاں کوں اے ریسیپی ٻہوں اچھی لڳسی، پسند آسی، انشاءاللہ او آپ وی ٹرائی کریسن۔ ٹھیک ہے سئیں، مہربانی۔ اے سئیں گوشت دھو تے آئن، ہݨ ایکوں مکس کریندے پن، مسالہ سٹیسن۔ اڄ کوئی نویں ڈش تیار کریندے پن، ساکوں نویں ڈش کھویسن۔ اے سئیں ڈش دا ناں کیا ہے؟ اے ہے سر پیپر چکن۔ Paper chicken. اے سئیں جیویں جیویں تیار تھیسی تہاکوں ݙکھائی رکھسوں۔ اے سارے نال ہی رہسو، ویڈیو پوری ݙیکھسو، ویڈیو سکپ نہ کریسو۔ اے سئیں مسالہ ایڈ کریندے پن وچ۔ قورمہ مسالہ ہے سئیں، اے ہݨ ایندے وچ ایڈ تھیسی، مکس تھیسی۔ اے نویں ڈش ہے، اڄ تہاکوں ݙکھیسوں، ول مزہ آسی۔ کھاسوں تاں اساں، لیکن تساں ہی مزے گھنے۔ پکھا تاں ہݨ اݙے ویسی ول۔ مسالہ سئیں تیرے میں نہ سٹائے ول او نہ ہووے بندہ۔ ٹیسٹ تاں ول گھنݨے تے لیکن زیادہ نہ ہووے نا۔ وعلیکم السلام۔ ٻیا مسالہ سٹو سئیں، ٻیا مسالہ۔ پتہ لڳے اڄ کھاوݨ آلیاں کوں۔ اے ݙو کک لڳے پن سارے، ݙیکھو ول اڄ بندے سارے کھاوݨ والے ڈھیر ہن تے انہاں نال تھیندا کیا ہے؟ دیکھو میں کیا آہدا، توں ٻیا غلط آہدا پئیں۔ تھوم والا کیچپ چاؤ۔ تھوم والا کیچپ۔ اے پیپر the کیا کریسو سئیں؟ اے سر، اے چکن ایندے وچ پیک کریسوں، تے ول ایکوں جیڑھا ہے نا، بھا دے وچ رکھیسوں۔ اچھا۔ 40 منٹ واسطے ایکوں بھا دے اندر جیڑھا ہے نا، اساں دفن کر ݙیسوں اور اوکوں مسلسل جیڑھا ہے، بھا اوکوں ݙیندے رہسوں۔ اے سئیں بھائی جان، اے تہاکوں ݙسا ݙیوں، راشد بھائی جیڑھے نے اے چیز دبئی دے وچ تیار کیتی ہئی تے اڄ جیڑھے نا پاکستان وچ تیار کریندے پن۔ اڄ جیڑھے ماحول بݨدا پئے نا سئیں بھائی جان، اے جنہیں جنہیں بھرا نے بݨواوݨا ہووے اے چیز، تے راشد بھائی the contact number وی تہاکوں ݙیسوں، واٹس ایپ نمبر وی لکھیسوں۔ تے بھائی جان جیڑھا ہک دفعہ کھاسی نا، او ساری زندگی فین تھی ویسی، مرید تھی ویسی بھائی جان۔ کیندا؟ راشد بھائی دا۔ اچھا، واضح کرو نا۔ اے باقاعدہ دبئی دے وچ اے چیز تیار کردے ہن تے ہݨ جیڑھے نے بھائی جان اے اتھاں تیار کریندے پن۔ جیڑھے جیڑھے بھرا نے بݨواوݨا ہووے تے بھائی دا واٹس ایپ نمبر وی تہاکوں ݙیسوں۔ ٻیا کیا ݙیسوں؟ اے تے ہݨ گوشت۔ اے ہݨ پیپر دے وچ اساں جیڑھا نا ایکوں پیک کریندے پئے ہیں۔ پیک کرݨ توں بعد جیڑھا ہے اساں ایکوں کور کر تے ڈبل پیپر لیسوں۔ ڈبل پیپر کیوں لیسو؟ سنگل نال کم چلاؤ۔ سنگل نال ہک تاں پھٹ وی سڳدے، ݙوجھی ڳالھ اے کہ سنگل نال سڑ ویسی زیادہ۔ آپ بھائی او تلوں ݙکھاوݨا ہے آپ۔ چہرے تے آندا نہیں پیا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ جیڑھی شے بݨے تے او ݙکھاؤ۔ ایندی پیک کرݨ ویلے ہک بڑی احتیاط کرݨی پوندی، کیونکہ اے ٻہوں نازک ہوندے پیپر۔ اگر تساں تھوڑا جیہا اینکوں زیادہ زور ݙے ݙیسو تاں اے پھٹ ویسی۔ اگر اے پیپر پھٹ ڳیا تاں ول اے ضائع، ول تہاکوں نواں پیپر لاوݨا پوسی۔ ڈبل ایں واسطے لیندے پئے ہو؟ ڈبل وی لیندے پئے ہیں تے لاوݨ ویلے جیڑھے ویلے پہلا پیپر وی لیندے پئے وے، تہاکوں ہوں ویلے احتیاط کرݨی پوسی کہ بالکل نرم ہتھ نال لاوݨا ہے۔ دھاڳے نال ٻدھیسوں نہیں؟ ایویں صحیح، ایویں دھاڳے شاڳے کہیں لڳدے نہ۔ اے پھاڑ ݙتے وے سائیں۔ اے میرے خیال ہے مرغی دی ہݙی آ ڳئی ہے تہاݙے کول۔ اے ہݙیاں دی وجہ توں یار پھٹ ویندے۔ سینے والا۔ بس وہی ہے نا۔ باقی کیا عین موقع تے میں پریشانی کون دینا چاہوں۔ کڈھݨ سارے ٹائم دا پئے۔ ہݙی چیک کرے نا۔ اچھا، اے بھائی بابا نا، اے کولے اتے گاڑی کنے۔ اتے کیا نا، بس اندر جا پریس، کولے اتے اتے ہونا۔ اے پیکٹ تیار تھی ڳئے۔ بݨاؤ یار، اندر رکھ تے رکھے ہوندے بچے سوں۔ اے پیکٹ تیار ہک تھی ڳئے۔ ایندے نال دے ݙو پیکٹ میرے خیال ٻئے بݨسن۔ اے سارے پیکٹ تیار تھی ڳئے۔ اچھا، راشد بھائی، کیا چیز ہوندی ہے؟ باہر نہیں لڳدی۔ اے ایلومینیم پیپر ہے، ایلومینیم شیٹ ہے، لوہا تے ایلومینیم اوندا بݨیا ہویا۔ ایکوں بھا نہیں لڳدی؟ ایکوں بھا نہیں لڳدی۔ پیپر کوں چوٹ نہ لڳے۔ اے سائیں ڈش تیار تھیندی پئی ہے، پیپر بݨ ڳئے سائیں۔ کوئی ڳالھ نہیں۔ ݙرو نہ سائیں، ݙرو نہ، اے اڳاں تھیو سا جی۔ اے ٻئے پاسے، رضوان، اے ٻئے پاسے۔ اے اورلی موٹی ہٹاؤ، ایݙو اے سٹو، ایݙو سارے کوئلے پئے نے تلے۔ ایکوں ایݙے ولا گھنو۔ نظام، اوکوں ایݙے ولا گھن پہلے۔ اے فش 40 منٹ واسطے رکھ ݙتے نے کولیاں وچ، اے 40 منٹ بعد کڈھیسوں۔ اے ول تیار ہوسی۔ اے ہݨ اتے ولا۔ ہاں۔ بس ہݨ آخری آئٹم بݨ ڳئی، جیلے تیار تھیسی، او وی تہاکوں ݙکھیسوں۔ تھوڑا جیہا پرلی سائیڈ والی ایݙے اتے، اور ایویں ایویں ولا ایݙے اتے۔ ایکوں چنڳی طرح کولیاں چ پور ݙیوے 40 منٹ واسطے۔ اے سائیں ریڈی تھی ڳئے، اے ہݨ کھلیندے پئن۔ ترے پیکٹ رکھیا سے، ہک پیکٹ آ ڳئے، باقی ݙو پیکٹ پیک پچھاں ہن پئے، او ہݨے آوݨے۔ نہ، ایویں نہ سہی۔ جب تک استاد اجازت نہیں ملے۔ اجازت نہیں ملدی۔ اے سائیں ݙو پیکٹ ٻئے آ ڳئے تیار تھی تے۔ کھولو سائیں، نہ کھولو جلدی۔ تیار ایݙے آ ونڄ ایݙے۔ اے سائیں پیکٹ کھلدا پئے ہݨ ٻیا ݙوجھا۔ تریجھا پیکٹ او بھائی ہوݨی کھلیندے پئن۔ کھولو سائیں، کھولو، بسم اللہ کرو۔ ماشاءاللہ۔ منگے، کون ݙیواں؟ کھاؤ سئیں، کھاؤ، کھاؤ۔ ہیں؟ ہاں۔